تو بولو تو صحیح اللہ حضرت نے کہا تو جو فرمایا ہے حضرت موسی علیہ السلام کو قبائل کے سردار آ گئے تے پانی چاہیے حضرت موسی نے رب نے کہا موسی ذرا کٹو ہاں سوٹا ڈنڈا عصا کی آگے پھڑ کے مارو انہاں نوں شکر ہے تین بندے میرے نال ہو گئے سبحان اللہ فرمایا موسی پھڑو ڈنڈا عصا پکڑو تو مارو مولا کن علامہ یاد کیا پتھر نہ مارو پھر وچوں چشمے نکلے سبحان اللہ وچوں چشمے مارنا سوٹا ہے سبحان اللہ وچوں چشمے پتھراں وچوں تے چشمے نکلے اساں ویکھے نے میرے نبی نے پیالے وچ ہتھ رکھے ہے تے ہتھاں دے وچوں چشمے ہتھاں دے وچوں چشمے حضرت دے وقار حضرت موسی علیہ السلام والے صلوات و سلام آپ نے جدو عصا مارے رب لگائی ہے تے چشمے نکل آئے فل فجرت میں حسن پہ اختیار اللہ دی کرنے ہوں بارش پی گئی ہے مینہ پی گیا ہے رحمت پی گئی جتھے ایسا جلسہ کرنا سی اتھے پانی کھلو گیا ہوں پھر جتنے جتنے جگہ ہے پھر اتنے اتنے ہی کیوں سہ رہی ہے اتنے اتنے لبنی ہے بس بیٹھے ہے پھر وہ ساڈا ارادہ سی لیکن رب کا ارادہ تو پورا ہوتا ہے ساڈے ارادے نے دنیا دار نے وہ پورے ہون یا نہ ہون لیکن نیت کا ثواب تو لب گیا نہ گھر والے نے پیار نہ بولو سارے سبحان اللہ اللہ اکبر دور آیا ہے حضرت عیسیٰ علیہ السلام اللہ نے نبیوں کو تیار کیا اور اپنے بیگانے علماء نے وہ اختیار جڑے نے بیان بھی کیتے نے کردے نے لیکن جدوں نبیوں نے تاجدار دی واری آئی نہ انہوں نے آکھیا نہیں میرا دل کرتا حضرت عیسیٰ دی گل کر لاں تے پھر میں مصطفیٰ دی بارگاہ چلا سبحان اللہ چلو گے نا میرے نال جنے جنے جانا وہ بولیا جو سبحان اللہ قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحكيم بسم الله الرحمن الرحيم وأكرم الأكرم وأبرم فأوحي الموتى إلى
سبحان اللہ کہ میں نے بندہ بڑا چنگا لگا بڑا اچھی لوگ اور جڑا ترنہ میں تو قرآن پڑھے مطلب ہے سب تو بڑا بیان ہے قرآن تو جن نے بڑا خطاب کرنا ہے قرآن پڑھ کے خطاب کرے قرآن پڑھے ترنہ میں کیونکہ میرے نبی نے بڑا پسند ترنم نہ پڑھیا ہے یعنی جڑا خطاب جدو کرے گا ترنم نہ قرآن پڑھ کے میں حدیث بہانا میرے نبی صلی اللہ علیہ وسلم فرمایا جڑا بندہ قرآن نو ترنم وچ پڑھ دے سورے وچ پڑھ دے خلاف ہے وہ ساڈے وچوں ہی نہیں وہ ساڈے جڑا بندہ سورے دے خلاف ہو جائے یہ گل ہے میں نہیں نہ کرنی وہ تسیں کرنی ہے مطلب خطاب کر لے اگلے میں جر جانا چاہیے کسی کو نہ ہو سور سے نہیں بولو کسی سلامت ہو سلامت ہو ماشاء اللہ جتوں جتوں بھی آئے ہو ایک ایک قدم کے بدلے اللہ کروڑ ہانے کی عطا فرمائے اعلی حضرت نے انہیں شعر لکھے نے بندیا سمجھے اعلی حضرت نے تالے ہیرے کے ٹھپ کے رکھے بولو اعلی حضرت نے لکھے نے کہ شعر لکھے نے ذرا تو پڑھ پڑھ کے سنایا ہے ہے جی ان شاء اللہ یہ قرآن دی ایک دو آیت ہور سن لو تو پھر میں بریلی کے بابے دے پیر پھڑ لینا استقبال بولو سر سبحان اللہ اللہ نے اعلان فرمایا با عمر والحکم کا والنبر وحی الموت حضرت عیسیٰ علیہ نبی علیہ علیہ السلام نے فرمایا آؤ کھوڑ دے مریض لے آؤ میں ٹھیک کر دیا گا فرمایا جو جو آ کے آئے میں دس دینا تواڈے پیٹاں دے وچ کی میں دس دینا تواڈے اندر کی اللہ اکبر دیکھو نا بندہ پانی بھی پی لے روٹی بھی کھا لے چاول بھی کھا لے چاولاں دے وچ بڑے مصالحے تے سالناں دے وچ بڑے مصالحے تے جدوں اندر جائے سمجھ نہیں لگدی لیکن رب دے نبی نے آکھیا میں وہ بھی دس دینا کہ تسی کی کھا کے آئے ہو تے کی گھراں دے وچ چھڈ کے آئے ہو او یارو اگر عیسیٰ علیہ السلام دی یہ شان ہے عیسیٰ نو اللہ ایسا اختیار عطا کیتا ہے پھر آمینہ دے لال نو کیسا اختیار عطا کیتا ہوگا اجازت دیو تے ہن پڑھیے بریلی دے بابے دے پیر معراج دی رات سارے نبی پیچھے نے تے اگے نبیاں دا نبی ہے اگے رسولاں دا رسول ہے نبیاں دا تاجدار ہے پڑھ لئیے کہ تانوں سارے نوں آوندا تے اس واسطے میرا دل کردا سارے نبی دے سنا خان بنی ہیں اعلی در فرمان نے سب سے اعلی لا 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 شریف لے بولو تھکنا نہیں وہ جنا آوے تو پتہ لگے کہ تھی انج لگے کہ جی ہوں 8 بجے بیٹھے ہیں انج ٹیڑ پیڑ ہو جنے نو سننا مل کے سب سے اچھا جنوں پورا فکر نہیں آتا یہ ضرور آ کے ہمارا نبی کی آخنا ہمارا نبی
سب سے اللہ بالا سب سے میں کہ یہ سو ہے جڑا میرے نبی دی امیاں گلاں کردا رہے سبحان اللہ وہ تے امیاں چچے کرتا رہے میں کہ جے پیچھے کھلونا لے اشتہار ہے جڑا اگے کھلونا ہے سبحان اللہ